خىتاي دائىرىلىرى ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا ئىسلامغا بولغان مەدەنىيەت قىرغىنچىلىقى ۋە دۈشمەنلىكى داۋاملاشماقتا. شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدىكى بىر قەدىمىي مەسچىت كۆڭۈل ئېچىش مەركىزىگە ئايلاندۇرۇلدى. ئىگىلىنىشىچە، تۈرك دۇنياسىنىڭ مۇھىم شەھەرلىرىنىڭ بىرى بولغان قەشقەردىكى كۆكتات بازىرى مەسچىتىنىڭ كۆڭۈل ئېچىش مەركىزىگە ئايلانغانلىقى مەلۇم بولدى. قىرىم خەۋەر ئاگېنتلىقى گۇرۇپپىسى ئەگەشكەن خىتايدىكى ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرىدا ھەمبەھىرلەنگەن سۈرەتلەردە خىتاي ساياھەتچىلەر كۆڭۈل ئېچىش مەركىزىگە ئۆزگەرتىلگەن قەدىمىي مەسچىتتە سۈرەتكە چۈشكەن. ئىلگىرى نيۇ يورك ۋاقىت گېزىتى تەرىپىدىن قەشقەر ئوردا ئالدى مەسچىتىنىڭمۇ قاۋاقخانىغا ئۆزگەرتىلگەنلىكى ئىسپاتلانغان. ئىندونېزىيە مۇسۇلمان مۇخبىرلار قېرىنداشلار جەمئىيىتى تۈرلۈك بېسىملارغا قارىماستىن، ئامېرىكا ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ مەسئۇلى ئابدۇلھەكىم ئىدرىس تەرىپىدىن يېزىلغان ۋە ئىندونېزىيەچىگە تەرجىمە قىلىنغان خىتاينىڭ ئىسلام دۇنياسىنى مۇستەملىكە قىلىشى ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقى ناملىق كىتابى ھەققىدە سۆھبەت يىغىنى ئۆتكۈزدى. بۇ پائالىيەت 3-ئاينىڭ 16-كۈنى شەنبە شەرقىي جاكارتادىكى بىر زالدا ئىپتار ۋاقتىدا ئۆتكۈزۈلدى. كىتابنىڭ ئاپتورى ئابدۇلھەكىم ئىدرىسمۇ بۇ سۆھبەت يىغىنىدا سۆز قىلدى. ئاندىن كىتابنىڭ تەرجىمانى ئىمام سۇفيان ۋە پېشقەدەم ژۇرنالىستلار بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان بەكاسى ئىسلام مەركىزىنىڭ باش كاتىپى ئەمىن ئىدرىس سۆز قىلدى. ئامېرىكا ئەمەلدارلىرى كانادانى مەجبۇرىي ئەمگەك كۈچى ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان خىتاي مەھسۇلاتلىرىنى بىرلىكتە چەكلەشكە چاقىردى. ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك ۋە كىشىلىك ھوقۇق ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ئوزرا زىئا 12-فېۋرال كانادا يەر شارى ۋە پوچتا گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، كانادا ھۆكۈمىتىگە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى ھەققىدە چاقىرىق قىلىپ مۇنداق دېدى: ئامېرىكا ئۇيغۇر ۋە تىبەتلەرنىڭ مەجبۇرىي ئەمگەك كۈچى ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان خىتاي مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى چەكلەش ئۈچۈن كانادا ۋە باشقا ئىتتىپاقداشلىرى بىلەن ئاكتىپ سۆھبەتلىشىپ، كۈچلۈك تەدبىر قوللىنىشقا تەييار. رۇسىيەدە ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىدا ھېچقانداق ھەيران قالارلىق ئىش بولمىدى. رەسمىي بولمىغان نەتىجىگە قارىغاندا، ۋلادىمىر پۇتىن سايلامدا غەلىبە قىلدى. 3 كۈنلۈك بېلەت تاشلاش نەتىجىسىدە، بېلەت تاشلاش نەتىجىسىگە قارىتا ئېلىپ بېرىلغان ئانكېتىغا ئاساسەن، تەخمىنەن 88% بېلەتكە ئېرىشكەن پۇتىن بەشىنچى قېتىم پىرېزىدېنتلىققا سايلاندى. رۇسىيە مەركىزىي سايلام كومىتېتىنىڭ رەئىسى ئېللا پامفىلوۋا رۇسىيە دۆلەت تېلېۋىزىيە ئىستانسىسىغا بەرگەن باياناتىدا، ھازىرغا قەدەر 30% بېلەت سانالدى. پۇتىن 87.97% ئاۋازغا ئېرىشتى، دېدى. خىتاينىڭ سىچۈەن ئۆلكىسىدىكى ئورمان رايونىدا يۈز بەرگەن ۋە تېخى كونترول ئاستىغا ئېلىنمىغان ئوت ئاپىتى سەۋەبىدىن تەخمىنەن 3400 ئادەم بۇ رايوندىن تارقاقلاشتۇرۇلغان. دائىرىلەر تۈنۈگۈن گەنزى تىبەت ئاپتونوم رايونىنىڭ ياچياڭ بازىرىدىكى ئورمان رايونىدا باشلانغان ئوتنىڭ كۈچلۈك شامال سەۋەبىدىن تارقالغانلىقىنى، 11 بازاردىن تەخمىنەن 3400 كىشىنىڭ تارقاقلاشتۇرۇلغانلىقىنى بىلدۈرگەن. تۈركىيە 18-مارت چاناققەلە زەپىرىنىڭ 109 يىللىقىنى قىزغىن تەبرىكلىدى. ئۇرۇش يۈز بەرگەن گاللىپولى يېرىم ئارىلىدا ۋە تۈركىيەنىڭ ھەرقايسى جايلىرىدا خاتىرىلەش مۇراسىمى ئۆتكۈزۈلدى. پائالىيەتلەردە ۋەتىنى ئۈچۈن جېنىنى پىدا قىلغان شېھىتلەرنى خاتىرىلەپ سۈكۈتتە تۇرۇلدى. مىڭلىغان پۇقرالار، ياشلار ۋە ياشانغانلار شېھىتلەرنىڭ قەبرىستانلىقىنى زىيارەت قىلدى ۋە ئەجدادلىرىنىڭ قەھرىمانلىقلىرىنى ئەسلەش پائالىيەتلىرىگە قاتناشتى. 3-ئاينىڭ 18-كۈنى چاناققەلە غەلىبىسى تۈرك مىللىتىنىڭ ئىتتىپاقلىقى ۋە ئۇلارنىڭ مۇستەقىللىق قىزغىنلىقىنىڭ مەڭگۈلۈك ئۈلگىسى سۈپىتىدە تارىخ بەتلىرىگە يېزىلدى.